اینو کنے سنگت اس موبائل نشان تس، مدینہ شریف ٹی اسہ ظالم و خیسن رومالی و ملا سلیسنے، پائے، یا رسول اللہ، کہ ہر کس پائک او مسیت خراب مریک۔ مسجد میں یا رسول اللہ کہنا بھی مسجد کو خراب کرنا ہے۔ Mobile T the mobile آک ہر کس ءِ پاش کرینو، داسہ ہر دز پاش مریک۔ یا رسول اللہ پاننگ تو پائے مسیت خراب مریک۔ ہمو بندغ پائک کہ نبی نا رہی آ سلیسنے واز کیک۔ جناب رسول اللہ ہندن انگا بے ادب آتا وجہ غان ناراض مسک، دروازہ ءِ تینا بند کرے، پائے داڑے مفبو دن انگا تا ہیت آتے بنیرے نما ایمان خراب مریک، ہموڑے نال آ جوان ارے۔ کل پابو سبحان اللہ۔ دا دور ٹی ہر کس کائک حج آ کیک بریک، داکا حج آ کائک، نی اودے انت دعا نیک کیسہ؟ اودے دا دعا نیک کرک، خدا نے ایمان تون اتے۔ ہندا مسکین و لاغر و ایمان اس کہ نال ٹی نے تو ارے، ہندادے خدا نے ولدا بچفے تین تو اتیس تا میڑے خیسن رومالیک پلپس تا۔ ہلبو خدا غان مزہ کوساک خیسن رومالیک، کنیرے رسول اللہ نا خیرات ءِ، کنیرے نبی نا صدقہ ءِ، ولدا نبی نا پن آن نم پارے مسیت خراب مریک، داسہ خدا نمے جوان ہلکنے، دانگان عمرہ بند، ایکان حج بند، ایکان مدینہ نا سلام بند، ایکان سینماک ملنگار۔ ارے اف اوڑے داسہ سعودی عرب نا ریاض ٹی ہراڑے ہراڑے سینماک ملنگانو، شراب خاناک ملنگانو۔ نبی ناراض مس، پائے نم کنا دروازہ نا لائق افیرے، ایڑے پیہبو۔ اے سنگت آک، خدائے منبو۔ نبی آن تینے مر کپبو، ہچڑا بچپک نم کن۔ دا ایمان نور اسے۔ ہراکا بریک، نبی نا پن آن بریک۔ پگہ اگر نا نال ئنا بخال اسے خدا خوش قسمت کرے، صحب تو بش مس، استو نا تقریر آن اونا است ملنگا۔ صحب تو بس مسجد شریف آ پارے، مولانا حافظ عبدالحکیم صاحب، استو نما عالم نا تقریر کنا است آ لگا، ای نما نبی نا کلمہ ءِ خوانوہ۔ تو پائک، وضو کا، غسل کا، پچ بین بر نے کلمہ خوانفیوہ۔ بسک حافظ صاحب نا مون آ توس، حافظ صاحب پارے تہ خوان، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، خوانا، ہنداڑسکان داسکان مستی ہنتنے، کس پاپک تہ مبارک، کس پاپک تہ مسلمان، تنکہ پاتنے محمد رسول اللہ۔ دنا پنا نور بریک، زور آ پا، نبی نا پنا نور بریک۔